سلام عليكم ماس أصير أحسن ولا يمنعني شيء ما دام راسي حي بسوي اللي علي إيه أصير أحسن بما إني نويت وعزمت وخطيت بكمل ما بديت إيه أصير أحسن ولا يمنعني شيء ما دام راسي حي بسوي اللي علي إيه أصير أحسن بما إني نويت وعزمت وخطيت بكمل ما بديت مالي خايف ولا لي واقف أنا ماشي وقلبي شايف التحدي دواه عندي حتى لو بصعب وأقسى مواقف مع بعض أصير أحسن ولو قالوا جنون كلام الناس يهون مقابلا أكون إيه أصير أحسن فلا قال وقيل يغير في قليل أنا بالي طويل إيه أصير أحسن ولو قالوا جنون كلام الناس يهون مقابلا أكون أحسن فلا قال وقيل يغير في قليل أنا بالي طويل مالي خايف ولاني واقف أنا ماشي وقلبي شايف التحدي دواه عندي حتى لو بصعب وأقسى مواقف فوق ماس أحسن فكم غيري وصاب تمسك بالأمل وسموه البطل إيه أصير أحسن ولو عندي هموم سمو فيها غيوم وعاليها النجوم إيه أصير أحسن فكم غيري وصاب تمسك بالأمل وسموه البطل إيه أصير أحسن ولو عندي هموم سمو فيها غيوم وعاليها النجوم يلا مع بعض أصير أحسن أصير أحسن أصير أحسن أعلى أصير أحسن أصير أحسن أصير أحسن سلام أصير أحسن أصير أحسن أصير أحسن أصير أحسن Thank you so much. السلام عليكم شيكاغو. How's everybody doing tonight? Good? ما شاء الله. I am very happy to be here with you tonight. I've been hearing so many great things about this convention for so many years. And to be here with you today on this beautiful stage and in front of this beautiful crowd, it's such an honor, it's like a dream came true. I can check off one of my career goals tonight. So thank you so much for coming and thank you so much for MAS-ICNA for having me. So here's the deal, I'm jet lagged and I'm sleepy right now because this is when I'm supposed to be sleeping in Kuwait. And I'm counting on your energy to keep me awake and energized, okay? Awesome. So who's familiar with any of my songs? Make some, that's good enough. Okay, so it's simple. If you know the song, just sing along, okay? If you don't know the song, clap along, okay? If you don't know how to clap, you can raise your hand and the volunteers could help you or teach you how to clap, okay? Yalla. Raise your hands up.
الحي اضحك خلي البسمة تنور قلبك خلي الفرحة تضوي دربك ما في شي في الدنيا يسوى تزعل روحك اضحك اضحك مثل طفل بأول عمره مثل بنية تقطف زهرة مثل أم تبوس ولد راجع من برا اضحك لدنياك اضحك لدنياك اضحك لدنياك تضحك معاك يلا مع بعض اضحك لدنياك اضحك لدنياك اضحك لدنياك تضحك معاك بس اضحك اضحك ما تدري وش جايب بكرة كل شي صار البارح ذكرى عيش اليوم وخلي البسمة في بالك فكرة اضحك اضحك مثل طالب دوه ناجح او عريس البيت رايح او مشجع ساعة يدري ان فريقه رابح اضحك لدنياك اضحك لدنياك اضحك لدنياك تضحك معاك اضحك لدنياك اضحك لدنياك اضحك لدنياك تضحك معاك اضحك ولو صيفك حار اضحك حتى لأبعد جار اضحك ليل مع نهار اضحك لو مهما صار صار اضحك للي سايق جنبك اضحك للي تقول له احبك اضحك للي يلعب ضدك اضحك بس اضحك اضحك لكل الناس اضحك وعيش هالاحساس اضحك لان الاساس انك تضحك اضحك لدنياك اضحك لدنياك اضحك لدنياك تضحك معاك يلا سكت بي اضحك لدنياك اضحك لدنياك اضحك لدنياك تضحك معاك اسمعك بحالك اضحك سمعوني مرة ثانية اضحك لدن تضحك معاك Thank you so much, thank you. تبون سيلفي مع الجمهور اقتراح المصور Should we take a selfie? Wow, that would be great, صراحة Awesome, يلا Let's do it But I want everybody in, okay? You're not smiling there, I can see you You're not smiling يلا One, two, three Let me take an actual selfie and you can see it on my social media. Who follows me on social media, by the way? No, come on, really. Wallet, on Instagram? Me on Instagram? Anybody on Facebook? Facebook, خلاص, صح? Snapchat? Anybody on Snapchat? خلاص, تمام. شوفوها on Instagram. تمام? One, two, Wow, beautiful. طيب.
جاهزين للأغنية القادمة؟ يلا. آدم جئنا ومن حواء الرحمة أجمل ما فينا نعطف ونحب ونشتاق تتشابه جل أمانينا للخير نميل بفطرتنا للقيم برانا بارينا كنا رجلا صرنا أمما نرقى برقي مبادينا بعدل الله نقيم حياة لحاضرنا تجمعنا رب الكون بها أوصانا نتعايش بالعدل سويا مهما نتباين ألوانا لا يعدم قوتا أفقرنا لا يقهر نفسا أقوانا فتعالوا بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا بنو حواء معا شركاء على قيم نبينا بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا بنو حواء معا شركاء على قيم كالشمس تعيش ضمائرنا ونحب الفرحة لسوانا نتسابق والأكرم فينا إنسان يبني الإنسان بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا بنو حواء معا شركاء بعدل الله نقيم حياة لحاضرنا وآتينا بنو حواء معا شركاء على قيم نبينا قيم كبرى لما نعليها تعلينا في أمهات معانا اليوم. Is there any mothers here? MashaAllah. The next song is dedicated to all the mothers we have here. ولكل أمهاتنا. عسى الله يحفظهم ويطول بأعمارهم ويرحم من رحل منهم. يا جنانا يا
فاتت لنا ساهرة يا ملاذا يا أمانا يا رحيقا من زهور عاطرة لن أوفيك شكر كفيك فالله يجزيك جنان الآخرة حرف الميم تراقص بفمي فيداعبني ويؤانس قلبي في الظلم منذ ولدت وحرف الميم تراقص بفمي فيداعبني ويؤانس قلبي في الظلم فيشع النور بعيني بعيني وأنطق أمي ماما جالس أم جنبه. If your mother is next to you, please kiss her head now, right now. قبل على جبين الأم. الآن. خلينا نشوف. تمام. تمام. مين يتكلم عربي؟ Who speaks Arabic؟ طيب. وأنا متعب عمري وأتكلم إنجليزي ليش؟ Okay, I'm gonna try to mix as much as I can. بس أرتاح أكثر في العربي. So lately, يعني I was very blessed, alhamdulillah, and some of my songs reached to places that I've never even tried to reach, to places that doesn't speak Arabic, mostly يعني مثلاً شرق آسيا, Southeast Asia, and I'm very grateful to that, and that's great, and that's a dream for any artist to reach as much as he can. However, that can make some miscommunication if you don't understand the language of your fans, right?
بديت ألاحظ on my social media, on my on يعني the comments on Instagram, Facebook, comments on languages that I don't understand, which is understandable, and they're speaking their language. Some of them, they try to speak to me in English, which is a good idea because it's a universal language. And some of them, even though they don't know Arabic, they write to me in Arabic using Google Translate, which is good most of the times. It's a good translator most of the times, but sometimes it could be tricky. So one time I got a message from a girl from Brunei. And what she was trying to say, "Hello, Humood, I'm a big fan from Brunei." But the message in Arabic, translated by Google Translate, came like this. "Ahlan, Humood, ana mirwaha kabira min Brunei." Mirwaha, yani fan, taban. وأحيانا يصير العكس. Sometimes that's the complete opposite. An Arabic guy tries to speak to me in English, although he doesn't know English. I don't know why. I don't understand why. Maybe he's trying to be cooler. ما أعرف. And though he also uses Google Translate, how am I sure that he used Google Translate? The message came like this. What was it? Oh yeah. "I love your songs, Humood Vegetables." Alkhudher, my last name, became Vegetables. So you guys, if you want to reach me on social media, you can only search me Humood Vegetables on Instagram. You can find me على طول. نتشرف تواصلكم. يلا. أنا لست ممن قال كان أبي، بل قلت للأكوان ها أنا ذا. عزم وإصرار ملا قلبي، لم يثنني قول لذاك وذا. ها أنا ذا، ها أنا ذا، ها أنا ذا.
هذا أروي الحياة سعادة وتفاؤلا ها أنا ذا ها أنا ذا لا مستحيل يعيقني في الكون لا نحتاج المال ما نحتاج المال كيف اشتريتوا تذاكر الكونفنشن how did you buy the tickets اذا من غير مال تمام نحتاج المال عشان نعيش بس لا نحتاج المال كي نزداد جماله صح تمام لا لا كي نزداد جوهرنا هنا يا سلام لا جاهزين جاهزين يلا نختم بالأغنية القادمة we want full energy okay it's gonna be the final song بسم الله لأجاريهم قلدت ظاهر ما فيهم فبدوت شخصا آخر كي أتفاخر وظننت أنا أني بذلك حست غنى فوجدت أني خاسر فتلك مظاهر ها لا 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 نحتاج المال كي نزداد جمالا جوهرنا هنا في القلب تلالا لا لا نرضي الناس بما يسمو يتعالى كن أنت تزدد جمالا كن أنت تزدد جمالا سلام لا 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 الناس لست أقلدهم إلا بما يرضيني كي أرضيني سأكون أنا مثلي تماما هذا أنا فقناعتي تكفيني ذاك يقيني لا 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 نحتاج المال كي نزداد جمالا كن أنت تزدد جمالا
Thank you so much, Chicago. It was such a pleasure being with you here tonight. وإن شاء الله نلتقي في مناسبات قادمة. سلام عليكم.